تماشاوان هجا دما و خوش به برنامه دری دن د جارک دن ام بهورنه مجارا ما ایرو و دو پرتوکن چیروکانی صالح دمیجر بن هر دو پرتوک یک جوان بناو سوزنا جبرفت 2002 اند هاتی چاپ کرن یا دنجی بناو دل کوچر سروج 2006 اند هاتی چاپ کرن لسر هر دو پرتوکان به تایبەتی و لەسەر چیرۆکا کوردی و لەسەر کۆبانێژی بە گشتی ئەمێ ئیرۆ بەئاخەون هەندر بەرنامە دژی ئەمێ هەوڵ بدن گۆ بە تەلەفۆنێ بگهین خودیە پرتوکان لێش بۆ ئاخافتنا سەر vê mijarê li stûdyo mêvanê me mamoste Salih Cafer tu bixêrê hatî mamoste destpêkê berî got em li ser tecrübeya çîrokaya Salih Demîcerê çend pirsa şte bikim li ser te li ser kobanê li ser têkiliya te jî xwe bi nivîskariya Kurdî re her çendê gotî îro yanî ji bo çîrokên Salih Demîcer jî li vê derê me dixwest pêşî behsa vê meselê bikî yanî tu behsa kobanê behsa destpêka nivîsandina bi Kurdî û têkiliya te ya vê meselê re. Belê. Kobanê jî ew jî wek her bajarekî Kurdî ji ber nebûna dibistanên Kurdî û fêrnebûna zimanê Kurdî û salên dur û dirêj dibin zulm û zoriyê de bi rengekî ji rengan nivîsandina bi zimanê Kurdî pir li paş e wek hemû bajarekî. Carna tim jî dibêjim heger fêrbûna ziman heger hûbûna ziman ne ji dibistanê bê ne ji mektebê dest pê bike ti carî ciyê xwe nagirê wek zimanekî ku pêra di rojên pêş de bibe zimanê nivîsandinê û bibe zimanê afrênerî û zimanê wêje û tiştî dîtir. Zimanê me jî heya niha zimanekî devkî maye ye. Tiştê ku bihatî di demê de tiştê ku vê dawî gihîşt radeya ku bibe zimanê nivîsê çi helbest bin, çi çîrok bin, çi roman bin, ew jî bi keda kesan e, tiştê kesane ye, bi dilxwaziya te ye, çendî tu dilxwazê zimanê xwe yî, çendî hestên netewî di te de xurt nûgur bin, te bi wê radeyê xwe nêzîkî zimanê Kurdî dikir. Yani baş tê bîra min zimanê Kurdî, ez bixwe ji nemir findê efendî fêr bûm yani. Pir bala wî ser zimanê Kurdî hebû, dixwand û dinivîsand. Kî ye Findê Efendî? Tu dikare agahdar bikî? Findê Efendî ew ya yekî welatparêz bû, ji Kobanê bû û bixwe fota mehela wî teswîrê hebû. Lê hêja ji hezkirina wî ji wêjeya Kurdî re hebû. Tê bîra min em jî biçûk bûn, ciwan bûn, em diçûn cem wî dikanê hêja me li wê derê pirtûk didîn, me li wê derê zimanê Kurdî dî, li cem wî dî, ev cara yekem li cem wî dî. Li cem wî jî min xwe fêrê tîpên bi deng kirin. Dî tîpê dînê İngilîzî em li dibistanê fêr bûm bi xêra zimanê İngilîzî, lê tîpên Kurdî û yê dengdar li cem wî ez fêr bûm yani. Ew bêtir wêjeya Kurdî dixwend yani lê têkiliya wî nivîsandina bi Kurdî re hebû gel. Ya wî dixwend û wî dinivîsand jî lê wî jî mixabin negîha zû koç kir, zû mer, negîha radeya ku bibe xwedî berhem der, lê pirtûkek wî hebû metelokên Kurdî kom me hev kiribûn û hazir jî kiribû ku çap bike, lê mixabin zû koç kir û heta niha jî ez bawer dikim hin kesî çap nekiriye, bi hêvî me rokê bên çap kirin. Ve li cem wî ez fêrî zimanê Kurdî bûm. Tu çend salî bûyî wê çavê? Bêjin 16-17 salî û 18 destpêka ciwaniya xwe de yani. Ji ber vêya wî jî têkiliyê bi ziman gava me li cem wî dî, lê tiştê din jî wek Salih di çîroka xwe de jî danî. Tu Salih hûn ji nifşekî ne Salih ji nifşê hîn piştî min e yani. Navbera min û wî gelek e, belkî navbera min û Salih 10 sal zêdetir hebin yani. û têkiliya wî jî bi vê Ez ê pêra werim ser. Fegavê wek wî di çîrokekî xwe de jî gotê Kurdo, Kurdoyê çawa destpêkê temburvan û Kurdoyê siyasetmedar êtêkçûyî û piştra Kurdoyê û xwedî wêje torevan û piştra Kurdoyê
کو تێک چووی تشتێک نەکردی یê me jî gava me nasî da bi zimanê Kurdî re wek hemû xortekî me zû berê xwe da siyasetê me siyaset kir û karê partiyane û karê rojane wî karî hîç yani ez bixwe dûrî ziman û dûrî wêje û dûrî afrandina ew bibim ez nepoşman gerek vê karî tu nêzîkî vê bikî yani karê partiyê Kurdî di xwedê gira vî partiyê neteweyîne belê mebesta min ji ber birasiya bêjin ev yek ji kêmanî bû ji kêmaniyan partiyê me bû rola ziman pir kêm bû di jiyana partiyê di jiyana rojane de tevî ku partiya me salên dawî de jî êdî dibêt yanî te tiştê hemû tiştê hindir partiyê de bi zimanê Kurdî jî binivîsînî tevî ew biryar jî daket lê dîsa jî ez kanim bibêjim perwerdeya me fêrbûna me tiştê me bi zimanê Erebî bûn tiştê me xwendî bi zimanê Erebî bûn û tiştekî dî jî hêtir ji ber piraniyan Partiyê Kurdî berveramanên çep û îdeolojiya çeptê ve diçûn ji ber vê hewî hestên netewî ez nabêjim nebûn lê me bi hestên netewî diriya îdeolojiya re me bîtir dinêrîn ne diriya em bêjin wêjeya Kurdî û kultûrê Kurdî û zimanê Kurdî ev jî rola wê pir hebû yanî bi qendê ku me pirtûkên Marx û Lênîn xwendibûn me pirtûkên Kurdî bi zimanê Kurdî me nexwendibûn bi rastî Salih Demîcer jî nifşê piştî me yani hîn pir wek dibê piştî me hat belkî şansê wî hebû gav ew hat bîtir zimanê Kurdî hebû bîtir danûstandin bi zimanê Kurdî hebû berî got nifşê mesela Salih Demîcer wan bê nifşê we ev ê gote got 10 sala em bê li wê derê berhemên nivîskî tiştek em çarçova Kobanê de hinekî biaxivin tu berhemên nivîskî û rolpey xwe we hiştibûn gelo me ez serxwe bêjim birasî min xwe Kurta çîrok jî min nivîsandiye min gotar jî dinivîsandin bexşar me bîtir dinivîsan çi carne di tiştê partiyê de çin lê bîtir ya birasî vê dawî ku min bîtir weşan kirî tiştê min weşandî di malperan de deran de piştî ez hatim Ewropa piştî sala 2000 bîtir li wê derê birasî kêm bûn ew rê pir tune bû çapkirin pir zor bû te nikam bû çapkira dibî mebesim biweşande ne çapkira bibûre nivîsandin zor bû belakirin pir zor bû lê tiştê ku nivîskî ne min yê berî me tiştê nivîskî hebû dest me de têbîra min şehînê Swêreklî berhemên wî hebûn di dest me de ji ber em ên hav ser rewşa çîrokê jî bîtir em disekinin Koçaka Şehînê Swêreklî Kobanê bû yani Avustralya bû Şehîn jî bi xortî bi ciwanî Kobanê dev ji Kobanê berda çûbû ji bo xwendinê hiç bawer dikim 18-19 salên de hatibû Almanya lê berhemên wî ku li Avustralya çap kirin bên belkî li Avustralya bîtir çap kirin lê berhemên wî digihîşne welat yanî hîn têbîra min careke ez çûm Helebê cem pirtûkxana Bedirxan Hemed hemû golat xwazim çîrokê Kurdî derewê nabêjin yek ji wana çîroka Şehîn da min namûsa êmo hîn têbîra min bixweranî berhemê din jî hebûn bi Kurdî yên nivîskarê me ji bajarê dîtir Pîr Ristem berme dest pê kiribû û yê te hebûn tevî destpêk erebû pêra Kurdî gotar hebûn bîtir yê konê reşwanê lê min bêjin wilo wa çîroknê pir di dest me de bi wê rengî çapkirî birasî kêm bûn Mehmed Ozon hebû romanê wî daketin ceme Can Dost pêra romanê wî lê ev tiştê ku em ser Kobanê bêjin Kobanê bîtir birasî ku heger em bêjin çîrok û helbest bîtir kesê helbest nivîsandî di Kobanê de bîtir bûn ji kesê bexşan û çîrok nivîsandî û gotar nivîsandî û ev çend kesê got berê xwedan çîrokê wek Salih Demîcer wan yani ew jî ji qada helbestê hatin yan jî hinek kes hebûn got tenê xwelpexşanê û çîrokê ji destpêkê di xwe lê girtibûn li gor nasiya ez Salih dinasim wek şahs Salih ez min nediye caran helbest nivîsandiye Salih ji destpêkê de dest bi nivîsandina bexşanê kir û berhemê wî yekem ev ye min çîrok dîtin ti carîn helbest min nedî û piraniyê ku helbest nivîsandî gelek wan man li ser helbestê wek Salih Kobanî wek Ehmed Qasim wek Dilsoz biburin bira nêv gelek bîra me de tune birasî lê ev kesane bîtir li ser helbestê man tenê yê çîrok em bêjin Salih çîrok nivîsandî
چیروک شهین بیتر چیروک نویساندنه و بلکه آنها پشتی درکتنه از بخواهی 10,000 کوبانی درکتنه اگر پشتی من بر همین نویسکی چیروک بخشم بیتر هبنجی براستی خبرم نجی ترنه همدم باشه دما قلت بحثا في مسألة كرو بحثا نفسانا كردي كرولو بالا مكشاند هنا كي مسألة تجربة هواري وجلادات أو نفشي روشنبيرين كرد وان صالي سهي وشلي دركتن وبلا كرن ولو يعني باندورا وان نجي هابو بأوايا كي جاوايا نفشي وياجي نفشي جو ديت كنياجي ودردورة مثلا كردي نفيس الكوباني. شو أف جارنا أجل سرفي مسألة قال لك السكينة ما تبي شاهين باغ ومصطفى باغ که خوی بونی بون و دانستاندن وان جی بخویش کوبانی بخویش کوبانی بون و دانستاندن وان به میر جلادت رجی هبون لی مخابن او تشت تکلی وان و میر جلادت نگی هندن کوبانی نگی هندن خلکه اویاجی نظام اگر رخناک به مرول وانا بکه چه به لی پشتی وی داوی پشتی کو دست بی بو تفگر سیاسی هاتا کوبانی بویرا نه تشت هاوار و تشت کافن هیدی هاتن لی وقت دواره چاندی دواره وقت بیجن نویساندن در تشت بگلکی کیم بون نگیشتن یعنی از بخوا گیشنه براسی کیم بو پر کیم بون وقت مگوتی من ندیدن یعنی نفشي قلت بحث هايدك بيتر يعني جناب قادة سياسته دبون باوايكي تشالاك وها استخوازم هنا كي يعني الشيروفات تج مسالير شي جوج آليكي دي مسألة بأفخورتي نوهاتي دكهفن ناف كاري بارتيا دو كاري نتوائي و دي بارتيين كردي دي وباوايكي دن يعني ج آليكي دن ده تدنره ج زمان و چاندا كردي بدور تكهفن برب يعني خواندنا بعربي دي ياجي خواندنا پرتوكينگو تكلياوي بوجه و كلپورا كردي تنيه في ناكوكيه گو مروف كارناف لي بك تدسبير چي گلو گو يعني الدريدن بلكي گلكي اشكره بو مثلا وق باكر لروج آوا هنا كي او مثلا كيم هاتيه لسر آخافتن يعني شيروفايا تجبه مسالير چي گلو از برنگک جرام دبیجم تم و داوی مجهنک دوست رجیگو مگو هاگر ون بیام بکن گور تجربه من ون دفج کاری حزبی بردن پارتیاتی کاری روزانه ون هرن ویجه هاگر یک کلا دلوان هبه و افرامدن دهندر وان ده هبه دیسا جان هات بیجم چیتره بری خو بدن ویجه و بری خو بدن وار نویساندن ببن خودی برهم و برهمان خلق گلجی سوده ورگره و باشتر به نما بس من از دبیجم سیاست جمر ناب کاری سیاسی گل کس قانون کاری خستنی بکن جوینم بدن سر هاف کار بکن روزانه بس نه گل کس قانون برهمان دینه و نویسام بک جبو پشرا تکون وقت به پرتوخانه به جبر وی هویجی پری جاران شخار مرود نره پشتی کو دل مر سیاست سارد به پشتی وقت کو کردو د چروک صالح دجی پارتی وی پارچه ده ایدی هیوی وی دشکن و دیگه دفج پارتی برده داره ایجا دست به ویجایت که دست به نویساندنیت که از بیجیم جی گل کس ما بشاشی نبشاشی نما بس بقصد يعني بيكو تزانبي تد دجرماهيك سياسي ده تد روشة كده دجمن زورا دجمن لسرتا كنت بكاري وقتی هم جوان بونتی بیرات اجماع به همه سالک دو سه کردستان چه بکن هیچ ما همون تشت دین بعد ما دف خواندن خوشی بردم که هم و آرمانجی زوپیک بین ایجار او نرینین کوری دور ام گوه بدن ویجه گوه بدن نفساندنی تایبت دی ساعت بیجم کسی که افراندن لجامانه کسی که تش جامانه بیتر بر خدابانه می و می بیتر فایده کربا جبیتری کاری روزانه کاری پارتیات بیجم افجی شاشبونک بو گله کش ما كرو متمنجي مادا يعني تایبەتی دن جیه وی نفشه گوته بحثا واک یاجی اف ناوی گوته گوتن ای گود نویسکاریا کردی ده یعنی دیسان بیجن چارچوبا کوبانی ده درکتن دروه یعنی کسک کوبانی نما توی مسئله بچه گرید دی یعنی مثلا تنه گلو روشا سیاسی یا سوریه بگشتی یا هریمن کرداب تایبەتی یانجی سده من دن هنر گوهشت گو اوین گو بنویسکاریا کردی مجولن همو کم زیده درکرن دروه نویسکار و کسی که کل دهندری ویده هیا تم هیوی وی بلندن داخازی وی کورن
يعني دليوي وقت بيجين تينا دليوي بتشتا ناشكي زوزو ناب يعني قافيك خدي امید به خدي هيفي بيتم لجيانك بالكشتر دقره بيجين بلكي قال لك هس جفين نفسكم منها بحث وان ذكري دخستن دركي ديتر ببين سينور فراتر بكن دركفن جيانك فراتر انه تشل دنيا هي ازهرم اوروبا ببين ازهرم استراليا ازهرم دركي ديتر يعني جبر قافت هستن تفربن وقت بيجن تم تشتك هاي تلي دقاري تم ليقارين ده هندرتا ذهبي دخازي دركبي تجيب بقهري همود دري بقهري جبر فيها ويجي وميد وتشتي دلين في نفشيدا هیشتن کو اونا بیتر لجیه کی دین بگرن بلکه جارنا نتنه گریدای بجبو روشا اکونومی یعنی نجبو کارو دران چو بمپرانی وانجی نه بجم جبو او تشتی کت لید گریب تنزن چیه هندرت او جی به سبب کو اونا بدروا كتبن و كم في برسيج بريز صالح دميجرجي بكم ديكا او دبيتش صالح دمات باش جبرگو دم نابرا فرو امريكا در نها نزانم چاوای ولا فرق لك هي 5-6 ساعات ليش ترد بيجون دم باش تدنگ مد بيس قالو بريكك حميد دم تجي باش دم ميوان رزار صالح جعفر جي باش بري وهاي دم نافيرا مدى 6 ساعات بله نها مجرى برنامج خو هر دو پرتوکیتی چیرو کانه لی از چند پرسات درباره یعنی جیانات شته بکم دست پک دور از پرسندنی بچوچک درباره پرتوکا ده بکم آن هاتو امریکا هنه کی جمر بحثا ریویتیا خو بکت کنگیش کوبانه درکت تشاوا بریت بچ امریکا تل کو دری بوی درباره جینانگاریات دست خوازم هنه کی ما آگاه دار بکه بري كاف حليم باجي وقت هر خورتكي كرد در بدردجي اوجي انا كردان ملتكي كو تم بندسكي وزور وقت بي زور استمكاري فراوي بي وحالي بي من اجي جي كوباني سالا 1986 دركت ابو النود وششان دركت بري خدا لبنان بوكار ولويدا از نزدیکی 16 ساله جیان لويدا گله کار کردن گرک جیهو دران گریام جی 3 سال داویدا من کاری روزنامه گری کرد و از لبنان جی اوا نزدیکی ساله کو 3-4 ماه من از خاتمه امریکا و از نهال الولايات كيدجين جرافجين كنتي كيتا وولايات كبتشوكا نزديكي ساعتوني ذاك نزدیکی نیویورک ولایت نیویورک بله بکردی اوا جیانا من اوا وقت بیر ریوت شنا کرد یا جیانا من و تو باش زانی ما گفت بله متخصص از پرسا جیه چاپ کردن هر دو پرتوکا جی بکم پرتوکا تیا یعنی سوز نجبر فی 2002 درکتیه و دل کوچری سروجی جی 2006 ده لسر پرتوکا که جوان نویساندن بیروت لسر عادقت ناوی یعنی جیه گو چاپ کردن لیتنیه در هر دو پرتوک کارج مر هنه کی بحثا روشا چاپ کردن و شاندن آوان بکتل کدر چاپ کردن چما نافتنه بري سوزج بس وقت جود سال 2002 من شابتر لبيروت من شابتر بس وقت بكذا خوي صايبات مركزك اليكاريا مزوي واردا نكر مبخار رئيس ذكر لسر كمبيوتر وتيبين كردين نبون ومجالك زحمتي دراسي زي واردا شاندو وبلكي ديارجي قالك شاشين نویساندنی تدا در باز دبون لمن من هاون داك ازوان چارتر بكم من كاري بوش بر او نكاري مو كاري نویسکار نه او چکرنا او کدی رئیس کرنا دقیق اوان او بنویسو کسن دی شارزاد دی وارد جر آلیکاری اوی بکن مخابن تو باش زانی دروشا کردی اف درفت نبو ما بكذا خوي تايبت وكفاءت ما افكار ذكر تلبيروت شابكر يانجي وقلك نفيسكارين كرد قول لشامية الحلبة بدزي يانجي بوايك دوي شعبي مخابرات عن شاب دكنو لسر بيروت دنيفسينن ناجي خو انا امن نوها وانا براستي از بيروت مش بروي وقت از بيروت بجام من بيروت شابكر
لهما وقت بيخرج كسكي بمرأة آليكاري ديوارينا نكرت بل دوي وهو دمه دا كسي كل سوريا شاب دكتن باشتر بوجه كل بيروتي شاب دكتن چونكي روشا بيروتي هنا كي بآواي بآلية عربي وبهتر شو تذكاري بوشتين عربي بهتر بآواكي شايكتر ونازكتر بعربي شيكي لهما بتيبين كردي وقت بتيبين لاتيني أو تيبين كردية تايبت نبون درفت بكياماني جبوه من نبون هنا كي كسي دي بوه لهما ياد دوا برتقال من الديام أو دلكوتشري سروجي أو من الشامي تشابكر أو دار الزمان متشابكر براسي محاول داكو أم وقت ذي رخصتي ورقرن أم حكومتي رخصتي ورقرن كوب أواكي أشكره بيتشابكرن لهما أم بسرنكتن محاول دانا فكرم سرنكتن خودي وي أن كسي كود ذي واردة آليكارية منكر ماموستا سراج عثمان بو اويجو لكارم باوكي اشكره ناوي دار زمان تلينم وتشابكر لهما تجه جيره داناني وواحد راسو ارمانجي او بوكو بجد ناف دست خوندوان اللي كذا تشابو في خم نقلك خمس مزن بله من برسكدين بكره يعني ما تخصت الجمل استوديو اماده بنها هنا كي برفرها يعني ماموستا صالح جعفر جي بهفره ام قارب بحث تجربه تاع شيروكي بكن ليه يعني روش بر بچاو انها هناكي زحمت وش بروزه چند پرسه بلازولو درباره چیروک نویسینا ته درست خوازم بکم د پرتوکته چیروکا درکتن له جدر وی نفساندنا چیروک گلو هناكي ماموستا صالح جعفر قال يعني هلبست كرغو يعني برانيا نفشي جو نفشي و بيتر بهالبست مجول بنولو هاتنا قادا چيروكي يعني بري وي هالبست هبو يانجي راست راست ولو بري خدا چيروكي و چيروك نيفسانت جدر وي چيروكي ت برهمه تهنا قالو بري تاك حالين براستي جدامكم من خناس كريدا جلك بس سري من بديجريان ومن نكاري بس جوار بديت انا من ونجي هذا نفشن من ما نزاني بوكو أم ملتكن شري ويجي هاوير دوري ذا تذكرن لهما ما بواندورا وشري وزور استمكارية دجانا خيا الروجانا دي أم وكو زاروك بكوفا دشون أم راستي كرسا شمال هاتن شمال زماني ديو باوين ما نوك زماني ما مساين ما شمال قنديو بذي رنجي هاج جندر ما دو ترسن شما دما ام پرسك جوان بكن او جوان پرسن مدرفن و ناخواز پشتكي جمرا ببيشن افرسو قلقين دن براسي دورا هدي مناس كرت شد دردورا مدده من پرسك شما تم وها بمرا ما وجمنا قتيا حتى رجا ايروجي براسي افرس وقتيا سليم منا جمنا غيره مناس كرت شد ام دلقرم بون و تزانيجي كردكي دلقرم وبندس دوات مناغبة تيويست بو بحلبسة شورش جهري بس بنبي ساندري بكها نبراستين من قالك خدوي واردة نديت من بحلبسة دس بنبي ساندري كر لهستك لجا من شيبو كتهني تشيروك دكوارات تشتين كو ادخوزم بيجن درخي هولي وتزانيجي واقع كردي بجشتي وكوبانيجي بتايبتي قالك عرفوا عادة يعني وقت بين لينيته بهنا كوزيانة بجين الخلق ما وكمروف وكملتك كوزيانة حرزك مدخوص الجبوندي وباجارين خرا بيجم خلق الجهان دوزة حسكرني بكن هون شما بسادام حسكرني كاتشين خواه كذابين خواه كجن شما جبو بهستك حرد هون جيانات هفت ندكن هفت خويني دكن وجبر هفار دكن شما هون جيانه يكي بيگونه بزن برانبر جيانه يكي گناهكار ونباش براستي يعني وي وقتا او دلگرمي وقت مشترى قوت او دوي قنا غير تشتكي شورش جريد در كتبو هولي جنواري كو امي صبح شيار بن ودوي كردستان آباب بويبه بله من دبستي كده افتش الدومن هبو لهما بفيرنجي من دخوست كو از هسن خدر ببرم لي بشنا از هناك الخوضة جريام ومن دخوست از جوان درشمو سيمبولن جشتي ومزن داك هفم ديتايلو دل جواك خلقي كوباني ومن ديت كو هر بهنك براستي بجيانا مدى شيروكا كسات بخوايا
بله لوما من بهتر بري خدا چیروکی کاتن بله ما گو از بپرسم دلکوچر سروج 2006 درکت ام جینها 2013 دن یعنی 6-7 سال چه بو در باسبون نها یعنی واره چیروکی ده تو برهمه تاییدن ده بر چاپه جبو چاپه آماده هنه یعنی جی چل بردسته هی دواره نویساندنه ده بري از من جبلي وان هردو برتقالجي من تشيروكا جبران خليل جبران يا باسكي شكستي عربي جدل اجنحه المتكسره من ورقان سرزمان كردي لبراستي او نهات بلاسكرن اوجد ويدا ميدا بو اوجي كان صار ترى درباسونه بري بشتيوان بو اللي هم اوجي كان صار درباسونه براستي وقت مشترى د كرتا وقت بيرفاتشونا جيانا خدا قلت كود 5-6 سال داويدا از من کار روزنامه‌گری کرد یعنی از بهتر آری روزنامه‌گری و چون وی بواری براستی از هنه چیروکی بدور خستم و جبلی ویجی تزانی ایجی انا مرو کسایتی هنه کی وقت دبی دما مرو گلکی دبی و مرو نکاره تشتی کمری بخوازه بنویسینه لی براستی جبلي وانستانجي من گلک چیروکن براولا هنه و من نویساندنه و من هلبس نویساندنه و دو سال داوید جيش خو ام بهتر ام بنا سياسه مدار مدرج تشيروكي بردا جبر روشه ولاتي ما روشك وقت بي كتا تبليهويه كو بيوست بوجيرا ام بزمان عربي وجي خلق ده دور خورا تشتين خوات تشتين كردان تيبت بيشن وام بيجن ام جي ملتكن وما في مجي هيا او وقت بي ام دوي وايد جهنتي ام شون يعني شو أبجي بلكي نافاروكا بالكوتشر السريجي دردخه هولي بله كردي ما وها أم بالكوتشر أم لجهة نامين أبجي وقت بي بويا وقت أتشابج وقت نظام قدرك أجب أم نظام تفديل كاري خبكن أم بحرين خوان نظام بأواتي درست بريفا ببن براستي وهاي لألتم يعني هر كومنت شك شاب نكري يجي از بيتر دوار تشيرو كده براستي خدينا من هالبس نيستان از جوتاري بعربي بنفيسنا لهما از خبيهتد تشيرو كده دبينن جبركو قوتنا هنا بجفاكا كردية كو خلقي كو بنده تينا بكارانين براستي از نكار موان قوتنان ده هالبس ده بكار بينم از بهتر بكار موان تشيرو كده بكار بينم او تشتري روجانا او جيانا دي وباب وناس وكسو دوستين منها ام نكارن وانا وكو هلبست وبرات بتايبتي ما اواري هلبست هاي كنيزيكي جفاكا يا روشا جفاكيه ملتي كود مدويدا نادي از بهتر خد تشيرو كذا ودبينم مش بروي من قالك تشتري صندنا اللي هم بلافكرنا وي من هناكي هشتيه دمك دن اوجي سدام الوي هنا اگر ما هذه ام بكارن شروع بكن اگر نبيجم بكارن لی افرویتیو سرپهاتیا تب سری خوشی چیروکه یعنی هیویا ما او گو ت گلکی چیروکه پاشگوه نکه و ت خوشی دور نخش برگو و گلکیش بو خواندوان کردیجی و بو چیروکا کردیجی و یعنی زرارک به دماغو تل ویدری بسکن پشتیوان هردو پرتوکان هیوین گو تل چیروکه وگرو چیروکن خوشک دیسا ام اشترد سبروجه ده بخوینن برای گلک سپاسکت حلیم گلک سپاسکم جبو و تلفونه هان براستی اجی گلکی بهیوی بوم که ازوارا بتا و برزدار صلاح جعفر رونم او جی مبر جیرا گوتیه اوا چند سالان ده پیش نده بود دوی واری ده مجرا گوت هر تبکوه چو الدوته هاتن يعني او الولات وقت بي او وكوري بركي بوش مرة براسي دما خورتانية دا ويقالك ريفش فيش ما ذكر وريفاتشنا ويا دركتنا ويش دربا لمن عيني كل ويهات لمن جهات بعد بلكي نظام وي از نبورا ويتشقوت لهما از باورم ويتشتي لفرمن جمن باشتر قوتنش ترى اجي هي دارم كأذكار من ذي وريده بردوام بكم و الجزيرة كجي خلقي خوش دكم كهنا كي الكردي فجر وكاربة تشتي أم بنفيس بخونن يبو أوجي ببي وقت ببي بشجرية كجمرة دا أم تشتي بدن جمارة بنفيسين براسي وقتها كنت تشتكي بنفيسيني وتبخوش تبي سربوراب ترى دربة سوية كنت تشتكي بنفيسيني وكاس نخوينه وراستي هنا كي ودامي هنا كي دلساري ترى شد
نما او پشتگیری هاش ترى دبي كنت قارب كشكي دينجي بنفيسي راسته بله برز صالح دمیجر چیروکنویسی کرد گلک سپاس جبو بشداری آتش خواه می آخافتنا خواه سر چیروکت دوام بکن سپاس بوتش بله وقت تجي جهداري كرنها هناك هما راست راست درباسي نافروكا تشيروكا ببن هرچندي هناك جود يعني بحثا جريدانا خو بكوبان برودان جو جواكي ايغول ودري دبن وبحثا مثلا كشتنا لسر ناموس ياجي مثلا روشا جنيد وجواكي دحردو برتوكا دجي تشيروكين جو يعني نافروكا وان يعني جوی مجاری گرتن پرن هنکی سر گریدانا چیروکا به و روشا گو لکوبانیاج روشا جواکا کرد لوی داره و آوای تکلیا یعنی چیروک صالح دمیجر به و جواکر بوارودان گو گوتر یعنی الگور خواندنا تا او تکلی چاوا هات بدرست کرن بلين ها چروکاوی دوامین پرتوکاوی دوامین دل کوچر سروجی شقد دبي ام بيشكي دشتا سروجي بدن ناسكرن جبو سروج بخوا باجار كبلكي بكردي كردي من باكور جياد بيجن برسوس او الالي لسر خطيه سروج لسر خطيه سروج كوباني هردو دكافن دشتا سروجي الودر الاليه سرخته ام بيجن رهاي وان يا رهاي الباشوري رهاي كوباني سروجي برسوسي دورا 40 كيلومتر لباشوري رهات كافن لو داري دشتا كيا جي بيجن دشتا سروجي او سروج لسر باجار سروجي كو اب نافي برسوس لسر سينور يعني نابر سروجي كوباني جي 4-5 كيلومتر يعني تدي اف سينور اولاد بارچا كري ولمان لي او دشتا ياك كتلوي علي لسر تشابي يعني كوباني جي كاشا كيا كاشا مشتنور تبسكني دشتا سروجي روجهلات وباكور و روجاوادا تدشته گشت بینی دشته بخوان نپرمز لیو دشته برسی گلک خوشه و آوا ویها و دار ویها بون و کانی ویها بون بلکه آنها 2 سال داوین دا آوا وی نما و کانی وی نما دار کم بون لی هنجی گاوا بهار دبه برسی جی توار سر بلندیا کلوی دشته نیری قالكي هستني يعني پر خوشتين تا يعني اي با سروج بخوا يعني بنقها وي كوكا وي ديار قالوا السروج قور من بهيستي ما تلو كليني ولا فردا نكني باجاركي نبر كاف نباجار السروج بخوا خويات كيلو دار دمك هناك وقت بيجن كتيبه تركاني ارتشا ترك بنشمو عثماني بن ببرالوي دار نافي السروج جواتي تركي هاتي از باور دكم جان جي بهيسي انه السروج بلكي يكي ديندار به براسي ما بخاطر تلي كلين سر نافي السروج من ناخذ بدون نكتمه لاو ديشتا كل نافي خو ديشتا السروج خوشیه وقت مگوتی با آب و بدم و او دشت فرو او عردی دوزی دبوجی گنم و جاه و تشتی دیتر دشت که زنگین بو لام کابن وگر نجی او بخواجی الوی در که دوره 10,000 و تشتی که بر زاینه او یا الوی در که وقت بیجن حتاتو هبو باجاره که کفنار بو یه آشوریان بو و تنها جی بشک باسکه که مزن ج متحف ج موزه حلب های یا نشتمانی وطني بشك جي قريداي بحتاتو دا او قندكي بركاف نار ايرو جيجيرات بيجن شيران شخو صالح دميجر جي شيران اما خو بينغا هم اجي شيران ما باب مجي شيران اللي ام زودا چنا باجر لي صالح للشيران مزنبويا والشيران وقت بيجن خورتانيا خو جوانيا خو در باسكريا جبر بها ود هر برتوكي ود اجي تدبني قريدانا وي بدشت السروجي دا جبر شيران دكفي هندري دشت السروجي وقندي هري مزنتر دشت السروجي وقند شيران جي بخا او قندك كافنارا وكم قلت 10,000 وتشتى كي دبر زاينه هبو باجار كوباني باجار كي نحس 7 سالي وچه بويا جبر بيان وجي تدبيني غريدانا صالح پر بالسروجي دا تشخر هر برتوكي وي هم تشروكي وي بخونه حسرت دشت السروجي هندري ودا ماي وقت هندري ما قال لك عند مايا اجا ايشا دشت السروجي ايشا خلق كوباني لوی دشته زور زحمتی دیدن خزانی و نچاریا نچاربون و ظلم و زور دجمنجی
دما عثمانیان دا و وی داویج دما پارچکنا کردستان لبن دست وی رژیمی دا او آلیه کی مسئله مثلا و تگوت آلیه دیروکی و سیاسی لی ده مجار چیروک صالح دمیجر ده گله کی مجار جواکا کرد و پاش دماین و تشتین وهاج گله کی جی دگرن چیروکا یعنی گله کی ولو گو بالا مکشاند ده پرتوکا سوزداش برفیده همو کچا خواه نارینت کجش برگو راموسانک هنکا ماچی کریه درکه لی یکی گلاش تولهویه کل گند گوتنا دبیجی دبی سبب کشتناوی ده پرتوکا ده دوا ده دلکوچر سروجه ده همو بخواه خود کجه جبرگو اوی گلاج او میره گو او گوتن بدون نارینه خسته بون لخواه مکر هاد گو او گوتن درو بون و ناس کر گو کچا خواه بگونه يعني كشتيه وبفيرنج اف بويرين بفيرنجي دشتا سروجي يعني اجواكا كوباني غوميرو تشارچوفا وي دمكي يعني زمان دماوي ولو مجارا فان تشيروكا بيتر السردما نهان السردما برين بيتر هەگەر دەمێکی دەستنیشان بکەوێ کەنگی بگەڵێ ئەس دەبێژم ji ber kunhan bêjin li gor temenê salih jî ev bûyerê ku wî gotî li ser namûsê û li ser paşketina civakê dibêjim ew bûyerina salê pêncî û şêstî û heftê bin yani di ber baweriya me di ber salên hefteyîn yani geva salih biçûk bû jî em ê bêjin sal heftê bin di sal lê piştî van salên dawî salên nodî û heştî û bişin de 10,000 çekî civak hatê guhertine yani ez xwe jî bû demek dirêj dûrê ketime lê ev bûyer wek min gotî ê ber salê heştîn ev tiştî çêbûyî nemane wê jî ev tişt rabûne û di civakê de ev kêmane nemane lê kêmtir bûne di wê demê de dibînî ji rewşa wek dibêjin ekonomî li paşmayî û li civaka êlperestî û olperestî herdî tev bike ew civak hemû tişt tê de taybet jî diwarê jinê de zor û zehmetiyek mezin hebû yani û di kulturê êlan de tu zanî mesela namûsê wek dibêjin gelekî zehmet e yani evîndarî qedexeye hezkirin tune ya çîrokin ser zewaca bi zorê jî hene û zewaca bi zorê û carna salih behsa zewaca berdêlî jî kiriye gavê bi hev diguherin ev edet jî belkî bên belkî pir kêm bûye ev kultur ev wek dibêjin ev rewşa heyî di nav êlan de gavê li gundgî hev nas dikin xelkê xwe bixwebin gava yek bibîne ciwanekî wek dibêjin ku zimanê yekî bilmez di bilmezan hevdî dîtiye tiştekî normal e di jiyanê de 15-16 salên xor tevkeşek bêje hez bikim kanê bêbextiyek mezin tê xê istî îca ev mala gîş dikeve hevû xwed heyîrê û çare tirne illa ew keşka bê kuştin yani ev bêbextiya jî piştî ku derew derdikeve îca dibê ciyeke wek dibê dil şewtandineke pir mezin bawer nakim ti carî bavek di jiyanê de karibê kezebê xwe bikujî heger ne dibin zor û zexte civakê de bê ev salên wek dibêjin derbas bûî û niha jî hîn hene bi rastî li gelek gundê me jî li gelek gundê bajarê Kurdistanê dîtir jî ez bêm ev rewş hîn heye Ewropa xwe jî nav civaka Kurd vay hatî nav me ye me bixwara anî va dera jî Swêdê li Almanya timen bûyerên vî rengî bûyerê bi vî rengî gelek hene û eveya jî dihêlê ku ta niha jî tevî çiqas pêştabûn çêbûn di va salê dawî de lê bi hesanî yekî nexweşekî dil yekî xêr nexwaz cem ez bêjin karê navî malbatekê xerab bike bi tiştekî biçûçek ya bê melderekê dî xort û keşekê hev ramûsane ya derekê kare bêje min bihîstê filan kes ji keça filan kes hez dike wek dibêjî nakûkiyekê nexweşiyekê têke nav di malbatan û bibe sebeba êşeke mezin di hindir vê malbatê de yek ji mijarên sereke jî êgo di her du pirtûka de cî dikirin mesela derketina Ewropa û xewna li cem gundiyên Kurd yan jî xelkên Kurd li welêt û derkevin Ewropa tiştê bala mikişan jî yani ev kesên sereke ê divan çîroka de her got derketina Ewropa win dabûne têk çûne yan jî zarokê jina mesela bendemane piştî çend sala destvala bi ser wan divegeriyayê yani tim têkçûnek li dû wê derketinê ya li dû wê xewna derketinê ye
از دبیجم دورده بیجی نظام بچاوه که رخنهی هندر چیروک صالح ده بلکه یک کسی دیتر دجی تایبت جی که دبینی اگر کسی چیروک نویساندی هین لولات نویساندینه تشتی که بهیستی بویار اروپا چه دبن جی بهیستنین خواه افراندنه نجی دیتنین خواه نه معناوی انه کسی که هاتی اروپا وندا نابن زاروک وان وندا نابن افتشت هيا لانه تاوي هاتيه جبر قافيت الولات بكي نكي تجريداي بيتر بالسياسات تجريداي بيتر او تشتي د مجي وقت بيجم ملتا حي او جي جريداي ديسا بجواك دا دبي مرا دفج عرض خبرنا دبي مرا دفج ولات خبرنا دي افناج جريداي نجوي دره وجالي سياسي واجي تتم دبي مبار رخنا بچاوك رخنا جريت دنيري انه اف كاس دبي درنك در دبي الولات بمينن اف نرخاندن جور دهاتی از باور دکم گلک مالبات کردی هاتی اروپا بسرج کتنا خواندن خوشی کرن و روشوان آبوریجی باش بو و زیورین لوی داره گلک فایده جی گیهاندن خلق خواه انا لوی داره خازم وقت بی رکلامه که چیکم جبو خلق به اروپا لی از دبیجم جی نه همو کسی هاتی اروپا کل دیتنک بحر دو چاوای بله نه هر کس هاتی وندا بویه و نه هر کس هاتی بسرجی کتی هر دالی هنانی یاد بیجم دی صالح دا قابل ور هاتی نویسانه بلکه بچاوه که بیتر سیاسی المسئله نه انه دبی ام کسی ما ام نرن در و ام الولات بمینن بعرضه بمینن بله لسر زمان يعني ام هنا كيلو بلست سر چیروکا درباس بنجبو دمامج بر تنگ هناكي لسر زماني مثلا دحام عبد الفتاح مع مستر دحام عبد الفتاح ده پیش گوتنا چیرو پرتوکا كم هناكي بحثا باندورا عربي كلوك رخنيه كي گوتي دبن باندورا عربي دهاتي نفساندن تمام رو چیروکا دخوينجي شبيبي باندورا عربي مثلا او هفوكك هيد به ماچك لسر روي چاپ كر يعني طبعه قبله على وجه اگرم بعربي ولو شيء يعني از هنك بيوا راستات مگو بیت الجم کرده باکور بکارت مثلا نابه کداوید به ایما گاوی يعني فبريقه يعني اف بيوه هانه قالوا لكوبانتين بكار انين يعني براستي باندورا هر دو زمان تركي وعربي بله اگر کو ام بیجن ام کوبانی و قامشلو بدن برهاو از کارم بیجم باندور زمان عربی بیتر لخلق قامش له هيا لكوباني باندور زمان تركي بیتر لخلق هيا اوش كتي تبدا السلال داري بعربيه يعني ها سدماوي جبر قامش له بیتر جيران عرب نيزكترن و تيكلي بیتر باجار بيشكي ممكنه مزنتر بيجي وعرب هندر قامش له بخد جي هنا وكسي هاتي ورو كارد كن درد كن وعشيره ايلن عربانه كج باشوري وقت بيجن روي كردستان تیم باجر خامش له تکلی یعنی لکوبانی تایبت مندی که عرب لی پرکه من و تکلی عربان بکوبانی رتنه عرب لسر باشور و روجاوای کوبانی و روجالات کوبانی دارن باجر عربان یعنی کسی بر فریت و روجاوا دارن من بجر جرا بس کسی باشوری کوبانی دارن رقه ایجا تکلی کوبانی هم بخواه و سروج و گندی دیتر کوبانی به عرب رتنه یعنی اشترا بیجم حانها پرانیه نفش کبن کوبانی هم به عربی نزانن و یک جار یک پرساجی نزانن لی ترکی بیتر زانن جبر کوبانی ولو بیتر بسر ترکی واته حسب و هین باندورا او قناغ عثمانيه نه دولت تركي هي كفن لسر كوباني هي زاراوي وقت بيجين ديالكت كوباني بيتر قداش بر ام نيزكتري رهانجي يعني حيا دم كي سوريا وقت دولتها كان تشيبو باف مدغو ملدور خجي دي خلق كوباني باجار وان رها بود چون جرها تشتي خود كرين دي چون جرها تشتي خود فروت ندي چون حلب نيزكتر بوش حلب نيزكتر حلب قطب وجي فرات جاب وحلب بس سال قداوي خلق كوباني دارن حلب بر تكلي خو جيب رهابون جبر ويا وجي ايماج تيبير عمل بچوكي دغو سر قراغونان اجا متقول قراغون شيء قراغون يعني روجه رشن يعني وخلميش ودشرميش جبر ويا برسي
ترکی زمانی د کوبانی زمانی چیروکا دجهنه که باندور یعنی اشکرای من پرسا جدایت نبره هر دو پرتوکات کربا یعنی نخواستن پیشگوتنا پرتوکات دل کوچره سروج دهنه کی ول باوای که هلبستیانه مروف بقیب زمان چیروکا هنه کی بر به عالیه هلبستوانی د چه بهتر ج عالیه پخشانه اگر تحردو پرتوکا بده بر هفدو چیروک وانت تجدایی ببینه گلو گور خواندناته از دبیجم بلکی صدام گاوا پرتوکا یکی دا صالح دانی از بیجم اویا بنارین هم بیتر تشتی که هندری ویدا به زمان چیروک وقت چیروک مجداپیر خود بیستی به وی رنگی وقت چیروک وقت رستن اوی وقت چیروک دانیه د پرتوکا دوام د ادبیجم افجی صدام گاوی تا دی هر کومری دخونه و بیتر د نویسینه روشن رادای زمان مرام بلندتر دبه ادبیجم جی صالح گاو رادای زمانی و بلندتر بی خواستی ایجار پیچه کی زمان جم خاجی بلندتر بکه ایجار او بلند بونا کتی واره ایجا برو بیتر برو هلبسته و چوبه بلکه وی خوشتر دیه انو رضای چیروکا خوب بلندتر بکه اد بیجم او صدام جوه هاتیه بله مخابن دما مقدیه تدید پر زوچو یعنی هین پرتشت هنگو مرول سر هر دو پرتوکان بیجه لی امی بهلنج سبروجه روی مسئله اگر تشتک داوی هبت بخوازی داوی اد بیجم خوازیه کسی که هر دو برهمین صالح دمیجر بخونن و هین تایبت جوه خوشترین خوشی خود بیتر تیدا ببینی اگر صالح وقت شخص شناس بکه صالح وقت شخصی که خورده که پری دلخوش و دلخاز و دلوکری و پری نرمه ایجار باور دکن بر همی ویجی تتیدا درستیه که دبینی تتیدا حسن زلال دبینی تتیدا نبینی یکی نویسنده بس جبون نویساندنه نویسنده تشتی هندر خدا درخواستی کل و ایش و دردین دیشتا سروج آنین الزمان خودما برهم و کسی گو برهم دا آفرین جی یعنی ولو گنجادنک نباید هبه وقت به عالیه اخلاقیه مسئله جی پیک تیجی گلک سپاس مستر صالح جعفر بو هات متا برنامج بو اخافت نیتا سپاس بو وجی تماشوان هجا حتی برنامه کدن هم من خیر و خوشیه ده بخاطره و